السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں وی ٹھیک ٹھاک ہاں پیا، امید کرنا تساں وی ٹھیک ٹھاک ہوسو۔ اڄ دوستو ݙیکھو میرے کبوتر، ݙیکھو چھت تے ٻیٹھن تے تلے ٻیٹھن تے، اے بالکل بکھے ٻیٹھن۔ اڄ انہاں کوں داݨا پاݨی کائے نہیں سٹا بالکل۔ اے ݙیکھو اے سامݨے ٻیٹھن تے، تے ٻئے جیڑھے چھوٹے چوچے ہن پئے ݙیکھو۔ اے ݙیکھو انہاں دی آواز سݨو، اے وی انہاں کوں اڄ نہ داݨا نہ پاݨی نہ کجھ نہیں نہ سٹا۔ ݙیکھو پاݨی والا برتن وی موندا پیا تھیا، پاݨی نہ داݨا بالکل کونی سٹا۔ اوندی وجہ اے ہے جو اڄ میں کھے لڳا ڳیا ہاں تے اس پر میں لیٹ تھی ڳیا، میں ہݨے ولا تے میں آ کے ݙٹھا تے میرے ݙیکھو کبوتر سارے بکھے ٻیٹھن تے داݨا کائے نہیں سٹا تے پاݨی وی کائے کونی سٹا حالی تک۔ ݙیکھو برتن اونویں دا اونویں پیا تھیا۔ باقی ݙیکھو تہاݙے سامݨے کبوتر اے ٻیٹھن تے اے سامݨے ٻیٹھن تے۔ اے ݙیکھو سارے، باقی ݙیکھو ہک جوڑا ݙیکھو رلا پیا ہے۔ تے ݙیکھو، او ݙیکھو، تے انہاں دے ٻچے وی وݙے وݙے تھی ہن۔ تے باقی اے ݙیکھو سامݨے اے ٻیٹھن تے انہاں کوں داݨا پاݨی ݙیندے ہیں تے اے ٻچے ݙیکھو پلکدے پئن۔ ݙیکھو آواز سݨو، اے ݙیکھو۔ باقی اے میرا میاں مٹھو وی ٻیٹھا تھیا۔ اڄ ایکوں وی کجھ نہیں سٹی بالکل۔ ݙیکھو برتن خالی پئے تے پاݨی والا وی تے داݨے والا وی۔ تے میاں مٹھو ݙیکھو اے۔ میاں مٹھو، میاں مٹھو کھلیندے وی ہیں چا۔ ݙیکھو اے ہݨے ٻاہر آ ویسی میاں مٹھو۔ اے ݙیکھو میاں مٹھو آ ڳیا ٻاہر۔ اے میرا میاں مٹھو ہے، ہک پاݨی سٹنے، داݨے سٹنے، تے باقی ݙیکھو کبوتر ٻیٹھے تے انہاں کوئی داݨا پاݨی سٹے نہیں ہے۔ باقی کبوتراں دا میں پاݨی ݙیکھو اے بھر گھدا ہے، انہاں کوں ہک پاݨی سٹیندے ہیں کبوتراں کوں۔ اے ݙیکھو سامݨے برتن پیا تھیا، برتن کوں کرینے پہلے سدھا، اے برتن آ ڳیا تے ایندے سٹیندے پاݨی۔ ہݨ ݙیکھو سارے کبوتر آ ویسن۔ اے ݙیکھو اے آئے۔ ݙیکھو سارے کبوتر آ ڳئے پاݨی پیوݨ واسطے، کیونکہ سویر دا کائے نہیں پاݨی سٹا بالکل۔ تے ݙیکھو اے پاݨی سٹی ڳئے نا۔ ݙیکھو کبوتر، ݙیکھو سارے، ݙیکھو میں داݨا چا گھدا ہے، کبوتر میرے کولوں آ ڳئے سارے۔ ݙیکھ انہاں کوں داݨا کائے نہیں پاتا تے کبوتر فل بکھے ٻیٹھے تے میاں مٹھو وی ݙیکھو، میاں مٹھو وی انہاں نال ہلک تھیا پیا ہے داݨے دا۔ تے ݙیکھو، اے ݙیکھو، اے باقی کبوتر، اے ݙیکھو ماشاءاللہ، اے ݙیکھو، اے کبوتر کوں ݙیکھو ماشاءاللہ، شیرازی کبوتر، اے ماشاءاللہ، اے ݙیکھو چیک کرو۔ کتنا خوبصورت کبوتر ہے۔ باقی کبوتر سارے بکھے ٻیٹھن تے انہاں کوں داݨا سٹیندے۔ ݙیکھو، اے۔ ݙیکھو کبوتر بکھے پئن، سویر دے داݨا ہی نہیں سٹا انہاں کوں۔ میں کم تے لڳا ڳیا ہامی تے لیکن میں ہݨ واپسی ولاں تے وت انہاں کوں داݨا پاݨی سٹے، پاݨی سٹ چھوڑے تے داݨا ہی ݙیکھو کھاندے پئن کبوتر۔ تے میاں مٹھو وی آندا پیا، اے ݙیکھو۔ میاں مٹھو وی انہاں نال ہلک تھی ڳئے داݨے دا۔ اے ݙیکھو، میاں مٹھو وی آندا پیا، اے ݙیکھو۔ باقی ݙیکھو، کبوتر داݨا کھاندے پئن۔ تے جے داݨا کھا گھنسن، پچھے ٻچے کوں کڈھیسوں۔ ماشاءاللہ دوستو، ݙیکھو، مٹھو وی نال رل ڳئے، کبوتراں دے وچ وڑ ڳئے تے نال داݨا کھاندا ٻیٹھا ہے۔ تے ٻیا ݙیکھو، پاݨی ݙیکھو، پاݨی وی فریش سٹا ہے، پاݨی تازہ پاݨی۔ ٹھڈا پاݨی جیڑھا ہے، او وی ٹھڈا نہیں، برتن خالی پیا ہوندا ہے، اور پاݨی تازہ بالکل کبوتراں کوں، کیونکہ ٹھڈا پاݨی سٹیندے ہیں نا، تے انہاں کوں نزلہ زکام وغیرہ لڳ ویندے۔ باقی مٹھو کوں ݙیکھو تے ٻیا کبوتراں دا شوق کرو ماشاءاللہ۔ اے شیرازی نر تے اے اصیل مادی، اے ݙوہیں جوڑا رلے پئن تے انڈے وی لہائی پئن۔ تے باقی جیڑھے اے ݙو جوڑے، انہاں دے ٻچے وی وݙے وݙے تھی ہن۔ تے تہاکوں دوستاں کوں کہیں ویلے انہاں دا شوق کرویساں انہاں ٻچیاں دا۔ جیڑھے ݙو جوڑے دے ٻچے نکلے پئن، انہاں دے ٻچیاں دا وت تہاکوں انشاءاللہ شوق کرویساں۔ باقی ݙیکھو کبوتر داݨے کھادی پئن، موجاں ماری پئن تے پاݨی وی۔ کبوتراں داݨا کھا گھدے تے ہݨ ٻچے کوں کڈھیندے ہیں تے انہاں کوں داݨا سٹیندے ہیں۔ اے وی سویل دے بکھے پئن، ݙیکھو۔ اے ݙیکھو، اے ٻچے نکلے تے انہاں کوں داݨا سٹیندے ہیں۔ اے ݙیکھو، شوق کرو ٻچیاں دا، اے مادی ہݨ انہاں کوں مریسی۔ ٻیا داݨا سٹ چھوڑے، میں سارا داݨا جیڑھا نا، سارا کھنڈا چھوڑے، سارا بالکل۔ کیونکہ جیڑھی مادی ہے نا ٻچیاں والی، اے وت کبوتراں کوں مریندی ہے، پچھوں مل ویندی ہے۔ تے اس پاروں وت میں جیڑھے سارا داݨے نا سارے میں کھنڈا رکھے بالکل، جو کبوتر وی انہاں نال نال کھا گھنسن تے ٻچے وی نال کھا گھنسن۔ باقی جیڑھی اصیل مادی ہے، اے کبوتراں کوں ملیندی ہے، پچھوں مل ویندی ہے۔ ݙیکھو اے اصیل ٻچے ہن پئے، پنج ٻچے ہن پئے انہیں مرغی دے۔ اے ݙیکھو اے مادی پچھوں مل ویندی ہے، اے ݙیکھو تے انہاں کبوتراں کوں مریندی ہے۔ باقی میں داݨا سارا جیڑھا ہے نا انہاں کوں کھنڈا چھوڑے تے کھاندے کھڑن بالکل۔ باقی ݙیکھو میاں مٹھو اے داݨا کھا ہے تے داݨا کھا کے اتھاں آیا ٻیٹھے۔ ݙیکھو مٹھو دی کیا بات ہے بھئی۔ باقی اے ݙیکھو کبوتر تے اے مادی، مادی دے شوق کرو۔ ٹھیک ہے دوستو، تہاکوں اڄ دی ویڈیو چنڳی لڳی ہوسی۔ اگر ویڈیو چنڳی لڳی ہے تے ویڈیو کوں کرنا ہے لائک تے کمنٹ تے شیئر، تے چینل کوں وی سبسکرائب لازمی کرنا ہے۔ ملدے ہیں انشاءاللہ اڳلی ویڈیو دوستو۔ خدا حافظ۔